شاهه جي رسالي ۾ خوش آمديد سڀني دوستن کي سڪ ڀريو سلام عرض آهي ته اسان جي چينل کي سبسڪرائيب ڪريو لائيڪ ڪريو پنهنجي راء جو اظهار ڪامينٽ سيڪشن ۾ ضرور ڪندا مهرباني شڪريا. جر ٿر تڪ تنوار وڻ وٺڻ وائي هيڪڙي سڀيئي شيء ٿيا سوري سزاوار. هم منصور هزار ڪهڙا چاڙهيو چاڙهين. سبت پچار پرينء جي سبت هوت حضور. ملڪ مڙيو منصور ڪوهي ڪوهيندين ڪيترا. لهرن لک لباس پاڻي پسڻ هيڪڙو. اونهي تنهن عميق جي واري ڇڏي وماس. جت ناهي نهايت نينهن جي کوهه اتي پنهنجي خاص تڙن جي تلاش لاء نه لالن لڳ ٿئين. وڃان ڪيئن وري هوند ري چئي رهي رهان. دونهين پاسي دوس جي ماڳهين پوان مري. صورت نه سونهن ڪا ڪيس چت چري، وصالان فراق جي سڄي ڳالهه ڳري، تيلاهين تري منهن کنيو موٽيو وڃان. جي قيام مڙن ته ڪڙ اوڏانهين سپرين، تنهان پري سڄن وڌايون وصال جون. آئون ڪه نه ڄاڻان ايئن ته جر گهڙي جوکو ٿئي. قضا جا ڪريم جي، تنهن کان ڪنڌ ڪڍبو ڪيئن؟ هڪ لکئي ٻي ڏينهن نينهن، آڻي اوليس اول ۾. نه ڪاتي نه ڪانهه، نه ڪو ڏوهه قلم جو، انگ اتي ئي لکيو جت نه رسي ٻانهه. ڪنهن کي ڏيان دانهن قضا قلم وهايو. نه ڪو سڌو سور جو نه ڪو سنڌو سڪ، عدد ناهي عشق پڄاڻي پاڻ لهي. عدد ناهي عشق جو سهڻي ٿي ساڻي، ڪانهي پڄاڻي مهندان منڌ ميهار جي. سڪ تنهنجي سپرين اندر ٿي اجهل، ٻرڪيو ٻاهر نڪري کوري کائين کل. ري سيرائي سل مون کي ڏنا سڄڻي. ڪي تران ڪي تار مون ڪي سگهان ڪي سگهه. آڏو ڏيجم لڳ مون هيڪلي ولها. ڏٺي ڏينهن ٿيا ڪوهه ڄاڻان ڪهڙا پرين. سهسين سڄ الهي واجهائيندا ويام. تنهين سال ٿيام جنهين سائت نه سهان.